ناظرين صحافي ارشد شريف جي قتل بابت پاڻمرادي نوٽيس تي ٻڌڻي ٿي آهي. 5 جنوري تي ٿيندي جڏهن ته چيف جسٽس عمر عطا بنديال جي سربراهي ۾ 5 رڪني بينچ ٻڌڻي ڪندي. سپريم ڪورٽ جي رجسٽرار آفيس ڌرين کي نوٽيس جاري ڪري ڇڏيا آهن. صحافي ارشد شريف جي قتل بابت پاڻمرادي نوٽيس تي ٻڌڻي 5 جنوري تي ٿيندي جڏهن ته چيف جسٽس عمر عطا بنديال جي سربراهي ۾ 5 رڪني بينچ ٻڌڻي ڪندي. سپريم ڪورٽ جي رجسٽرار آفيس ڌرين کي نوٽيس جاري ڪري ڇڏيا آهن. سپريم ڪورٽ جي بينچ 5 جنوري تي منجهند 1 وڳي ٻڌڻي ڪندي. بريڪ نيوز ڪنداسين ناظرين صحافي ارشد شريف جي قتل بابت پاڻمرادي نوٽيس تي ٻڌڻي 5 جنوري تي ٿيندي جڏهن ته چيف جسٽس عمر عطا بنديال جي سربراهي ۾ 5 رڪني بينچ ٻڌڻي ڪندي. سپريم ڪورٽ جي رجسٽرار آفيس ڌرين کي نوٽيس جاري ڪري ڇڏيا آهن. سپريم ڪورٽ جي بينچ 5 جنوري تي منجهند 1 وڳي ٻڌڻي ڪندي. بريڪنگ نيوز اوهان کي ڏينداسين ناظرين صحافي ارشد شريف جي قتل بابت پاڻمرادي نوٽيس تي ٻڌڻي 5 جنوري تي ٿيندي جڏهن ته چيف جسٽس عمر عطا بنديال جي سربراهي ۾ 5 رڪني بينچ ٻڌڻي ڪندي.